السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شکر ٹھیک ہے، امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے تاں چینل کوں سبسکرائب کر ݙیو، آ کریندے مزیدار ویڈیو شروع۔ اڄ تاں بہت زیادہ خوشی تھی سی میݙے ویوراں کوں، کیونکہ غلام عباس صاحب واپس آ چکے ہیں۔ میں تاں ڄݨا چھوڑ ڳیا، میں تاں اڳے چھوڑ ڳیا، کیونکہ میں تاں ݙسا پچھلی ویڈیو کہ میݙے نال دوست پئے ہوسن۔ لیکن اے میݙے کن کل آ ڳیا دکان تے، کہ یار معذرت، میݙے کم ہے تھوڑے جیہے، تاں میں کم ختم کیتے، ہݨ انشاءاللہ پکے ہیں تے نال اساں تیکوں نئیں چھڑیندے۔ میں کہ چلو ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ میں کہ ویوراں کوں بہتر بنا تے انتظار ہے بھئی انشاءاللہ ڄݨا آیا نہیں۔ کیویں؟ جی ہاں، جی، اے ڳالھ۔ ہݨ انشاءاللہ ڄݨا آ ڳئے، ہݨ مزید مزیدار ویڈیو ہی آسن تے چھٹی پہلے ہی ہوسی۔ اساں نکلے ویلے اساں ونڄݨے اڄ ول ہک دفعہ سندھ دریا تے۔ کیوں؟ اے دوست میݙے ہن، جیڑھے میں پچھلی ویڈیو تساں ݙٹھا ہے کہ او میݙے نال ہن۔ تاں انہاں ساکوں فون کیتا، انہاں کہ یار ساݙے کول آؤ۔ تے روٹی وی ہے تے اساں مطلب ہک جاہ ہے، اتھاں ویڈیو بݨیسوں تے دوستاں کوں ملیسوں۔ اساں آکھیا ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ اساں ہݨ اتھوں کرولوں نکلے ودے ہیں، رستے چ پیارے سین، پیارے پیارے سین چیک کرو۔ ویڈیو اساں اس وجہ نال کٹ کر ݙتی ہے کیونکہ روڈ تہاݙے سامݨے روڈ ہے تے میں روڈ ہے سارا بݨدا پیا ہے، تاں کافی یعنی کہ دڑکے لڳدے ہن تے کافی سارے زیادہ جمپ ہی ہن۔ تاں اس وجہ نال اساں ویڈیو، میں آکھیا چلو بیک کیمرے نال تہاکوں پیارے پیارے سین ݙکھاواں تے روڈ ہی باقی ݙکھاواں تے باقی ٹوٹا پیا یا نہیں ٹوٹا۔ تاں کوئی چیز دا او ہو ڳیا، تھی ڳیا ہوسی، سوری، تھی ڳیا ہوسی، پتہ لڳ ڳیا ہوسی۔ روڈ ٻہوں خراب ہے۔ اساں ہݨ ویندے پئے ہیں، دوستاں کوں ملسوں انشاءاللہ، اتھائیں ونڄ کے ملدے ہیں، کیونکہ روڈ خراب ہے، تے کیمرہ صحیح فوکس نہیں کریندا، نہیں صحیح، کیونکہ حال ہے۔ ہݨ اساں روڈ صاف ہے، تہاکوں نظر آندا پیا۔ روڈ بہت خراب ہے، کیونکہ اساں کو میں نہیں لڳ سکدے، مطلب روڈ دے اڳوں آوے، پھر خود جھولی بھری ہوندی ہے۔ چل، ایہو کر کے۔ ہاں، سائیڈ تے کر۔ پچھلی سائیڈ تے کتنا خوبصورت نظارہ ہے، چیک کرو۔ بہت ہی خوبصورت نظارہ ہے پچھلی سائیڈ۔ اساں روڈ دے اُتے فی الحال کھڑے ہیں، نکلدے پئے ہیں۔ ٹنڈڑیاں ٻہوں ہن، ایݙیاں کو ٹنڈڑیاں سمجھ نہیں آندی، تو منہ، سر منہ بھری چکے۔ ڈول مراں، اے تاں کھڑے کو ٹنڈڑیاں آلی جاہ تے کھڑے۔ فائنلی اساں اس ٹائم سپر دے اُتے موجود ہیں۔ ݙیہدے پئے سو پچھاں کتنا ہی خوبصورت نظارہ ہے، بہت ہی پیارا ماحول ہے اس جگہ تے بھی۔ اساں اڄ آئے کھڑے ہیں، اڳے اساں پہلے ڳئے ہیں بیٹ آلی سائیڈ تے ہی، او تقریباً ہی کروڑ توں تقریباً 40 کلومیٹر سفر تے آئی۔ جتھاں اساں ہݨ آئے کھڑے ہیں، اے تقریباً ہی میرے خیال ہے 30 کلومیٹر سفر ہے، یعنی کہ 10 توں 15 کلومیٹر اوندا سفر ٻہوں زیادہ ہے۔ اس ٹائم اساں پہنچ چکے ہیں، اتھاں دوست وی میرے کوں لڳدے جنہاں کوں اساں ملݨا ہے، او وی پہنچݨ آلے ہن۔ تاں غلام عباس نال تھوڑا اڄ تھوڑا تعارف کروینے ہیں، کیونکہ اتنے ݙینہہ تھی ڳئے نے، اے کون ہے؟ ایندی غیر حاضری ہے، تاں وت غلام عباس صاحب آکھے کہ میں سئیں اپݨے ویوراں نال ڳالھ کرݨا چاہنا، انہاں کوں ݙساوݨا چاہنا۔ جی سئیں۔ السلام علیکم۔ جی ہاں سئیں، امید کریندے ہیں اساں جتنا یار دوست ویور ہن، اساں اپݨا حال ݙیندے پئے ہیں، دلوں اپݨا حال، یعنی کہ جتھے تاں رہ ڳئے، جتھے تاں ودے رہے ہیں۔ میں پہلے پہلے عظمت بھائی توں جیڑھے ٹائم میں نکھڑم نا، میں لڳا ڳیا مور جھنگی، مور جھنگی چوں پتݨ ٹپم شیو والا، پتݨ ٹپ تے اتھاں ڳیا میں اپݨے سانڈھو کن، اتھاں ڳیا میں اپݨے سانڈھو کن۔ میں آکھیا حال سݨا، اوندی ہی چھوٹی جیہی ٻچی بیمار، میں آکھیا شاید سارے ٹٻی، ٹٻی تاں ٻہوں نیڑے ہئی، پروں مور جھنگی دے سامݨے ٹٻی۔ میں آکھیا اتھاں ویندا، میں آکھیا اساں اپݨا ماحول ہی ݙٹھیا سو، اپݨا علاقہ ہی ݙٹھیا سو، ساݙا مور جھنگی دا علاقہ ہے، چاچے مامے ٹکے رہندے ہن۔ تقریباً تساں ݙٹھا ہوسی پچھلیاں ویڈیو ساریاں چ کون ہے، کیونکہ میں کلھا ویڈیو چ رہ ڳیا تاں نال ݙو بندے نویں نال رلے ہن ویڈیو چ۔ تاں انہاں آکھیا کہ اساں تیݙے نال رہسوں ویڈیو دے وچ، تاں میں آکھیا کوئی مسئلہ نہیں، آؤ بھرا ہے وے، چلو شغل میلہ لائی رہسوں تے اپݨے ویوراں کوں خوش رکھی رہسوں۔ تاں اے تقریباً اے ݙو ݙینہہ، ݙو ہفتے کیا، میکوں تاں لڳدا ہے کہ مہینے توں غیر حاضری آئی ایندی۔ جی، اے شودا ڳئے ہن تے کوئی کم شم وچ پھس ڳئے، کیونکہ میں تہاکوں پچھلے ویڈیو چ ایہا ڳالھ کیتی کہ یار او کم وچ ودن تے انہاں آکھا ہے۔ تاں انشاءاللہ ہݨ آ ڳئے، انشاءاللہ مزید تہاݙے واسطے اساں ٻہوں ہی اچھا ماحول گھن کے آسوں۔ تاں دوست میݙے او تہاکوں ݙکھینا آ چکن۔ جی، جی۔ او پاݨی والے جھاڳدے ودن۔ تلویں سائیڈ تے، تاں اساں اوں سائیڈ تے ویندے پئے ہیں۔ پاݨی تک جھاڳدے ودن۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار ہووݨ والی ہے۔ جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تاں ولا کرینے مزیدار ویڈیو۔ گھنٹی والے نشان کوں آل تے ضرور دبیسو تاکہ ہر آنے والی ویڈیو آپ تک بآسانی پہنچ سکے۔ اس ٹائم اساں سپراں توں تلے لہندے پئے ہیں۔ اے تلے سارے پتھر ہی پتھر ہے جتھے اساں ودے ہیں تے۔ تلے لہہ اے تلویں سائیڈ تے سارے اتے پتھر دے اتے چڑھے ودے ہیں۔ ہݨ اساں ویندے پئے ہیں۔ اڄ اساں تہاکوں ولا ہک دفعہ دریا سندھ دا ماحول چیک کریسوں۔ ہݨ تلے اساں لہہ چکے ہیں۔ ہݨ اتے نظارہ چیک کرو۔ کتنا پیارا۔ منزل ہے، بلندی چنڳی ہے۔ اس سائیڈ تے پیارا پیارا نظارہ، کݨکاں تقریباً ہݨ سٹے شٹے کڈھی کھڑیاں ہن۔ تے کافی یعنی کہ خوبصورت ماحول ہوسی اڄ۔ اڄ دی ویڈیو کافی مزے دی ویڈیو بݨݨ والی ہے اڄ۔ ٻیا کوئی نویں؟ ٹھیک ہے، اللہ شکر ٹھیک ٹھاک ہے۔ سارے یار فٹ ودن، میں آکھیا ایہو کہیں رما کتا ڳڑ بڑا سستا ہے۔ اچھا۔ 70 روپے کلو تے 80 روپے کلو ڳڑ ہے۔ سارے علاقے اتھے تاں 100 روپے کلو ݙیندن ڳڑ دا۔ اچھا۔ اتھاں چینی ہے تقریباً 85 روپے، اتھاں 90 روپے ݙیندن۔ 5 روپے دا فرق ہے صرف۔ اتھاں 90 کتھاں ݙیندن، اتھاں 105، 7 روپے کلو ملدا کھڑے۔ ہاں، اے ایویں ڳالھ، اتھاں دا ٻہوں مہانگ ہے۔ اتھاں دا میں، اتھاں چینی جے ٹائم میں اتھاں ہݨ اساں تقریباً دوستاں کن پہنچ چکے ہیں، تاں انہاں نال ملاقات کرینے ہیں، ملدے ہیں انہاں کوں، اس توں بعد وت تہاکوں ماحول تے سارا نظارہ ݙکھیسوں۔ کیویں سائیں؟ جی، جی۔ ملوں انہاں کوں۔ اے آ ڳئے۔ اے سب توں پہلے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کیا حال ہے؟ اے تاں اونویں ویسے ساݙے نال آئے ودے، اصل جیڑھے میرے ݙو دوست ہن جنہاں ساݙے نال ویڈیو چاوݨے، انہاں نال ملدے ہیں۔ السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت شبیعت چنڳی ہے؟ او وݙا ڈون۔ کیویں؟ ٹھیک ہی ہے؟ پہنچ چکے ہیں؟ جی ہاں۔ کیویں؟ سفر صحیح رہی ہے؟ مزیدار سفر ہے۔ بالکل۔ تساں پہنچ ڳئے خیر؟ جی ہاں، اساں یار، رستہ ٻہوں خراب ہے۔ تاں دیر تاں تھی ڳئی ہے۔ کیویں ماحول؟ ماحول کافی انجوائے ہے، چنڳا ماحول ہے۔ اے سارا ٻیٹ ݙیکھ، ساریاں بھیݙاں، اتھاں تیکوں پتہ ہے دیہاتی کچا اے بھیݙاں کیوں آئے ودن پاسوں؟ اے بھیݙاں کچا ݙیکھݨ آئے، جیویں آپ ݙیکھݨ آئے ودے، پر او ڳئیاں ودن، اوہی کچا ݙیکھݨ آئے۔ اچھا، اڄ کتھاں ودے ہن؟ دریا تے ڄلدے وے یا کوئی ٻیا سین ہے، کیا پروگرام ہے؟ ڄلدے پئے، کوئی ٻیڑی شیڑی تے چڑھدے ہیں۔ اچھا۔ ٻیڑی دی سیر کریندے ہیں۔ ہاں، اے صحیح۔ جی، جی۔ ڄلوں بعد ٻیڑی تے نہ، ٻیڑی تے شغل مغل ݙکھاؤں دریا۔ ہاں، ڄلوں بعد ایسا ایسا ٹروں۔ ڄلدے پئے ہیں بس۔ ایویں اساں ٻیڑ تے نہیں وے گھدیا ہوئے۔ اتھاں او ہوں ٹبے تے کھڑوں۔ تہاکوں پچھلے ویڈیو چ میں ݙسا ہوسی کہ اتھاں جیڑھا ماحول ہے نا کہ بالکل شور شرابہ کہیں قسمی کونی ہوندا اتھاں، پر امن سکون ماحول ہے اتھاں، بالکل نو ٹینشن، نہ کاشے کوئی کہیں قسم دا شور ہے۔ اتھوں مرے چکڑ جو ہے۔ ہاں، لڳا کونی چکڑ، میں نہ آندا پیا۔ نہ تاں ڈھوں ہی سہی تلے۔ لڳا، لڳا، جتھوں میں آندا ہاں، سمجھ چکڑ نہ ہوسی، ایویں ٹپن۔ ایویں لڳا۔ چکڑ بس او کتھے ڈھواویں، لت تروڑی پئی آویں میݙی۔ نہ، نہ، لت نہ تروڑے تے، اے ݙکھاندا سارے جتنے یار دوست وی کرے نے ٻیٹ۔ اڄ تاں آئے تھے جو برون والی جاہ تے ودے ہیں۔ اڄ او جتھاں نہیں ہوندا پاولی، او جیڑھا نک دی سیٹ تے ویندے، اڄ اوویں ٻیٹ جھاڳدے پئے ہیں۔ اڄ تاں ریت ساری اینوں ݙیکھ، ہاں نے؟ ہاں، سارا ٻیٹ۔ سارا ریت۔ سارا ٻیٹ۔ موٹر سائیکلاں دی ریت۔ اے جیڑھی ریت ہے، تہاکوں تلے ݙیکھو کتنی، اتھاں ہݨ موٹر سائیکل کتھاں چلدے۔ کافی زیادہ ریت ہے اتھاں۔ اے سارے ریتاں جھڳیندے نے موٹر سائیکل۔ ایویں نا۔ کم سے کم اساں اڄ چھ بندے ہیں، چھ بندے میرے نال آئے ہوندے نے، آئے چھپے۔ کو موٹر سائیکل نہیں کسے دا پھسا کھڑے وچ۔ موٹر سائیکل تے چڑھے ہوندے آئے۔ ادھر ہی موٹر سائیکل کھڑاوݨے پوندے جی وہ۔ سائیں، بہت۔ جال ہے، رکا پیا ہے۔ دریا دے اتے پہنچ چکے ہیں۔ اے چھوٹا جیہا وہیرا ہے اڳلی سائیڈ تے، ہݨ اساں ونڄݨے پرلی سائیڈ تے، جتھاں وݙا مین دریا پئے، او پرلی سائیڈ تے پئے۔ اے ڈھنڈاں نے وہیرے چھوٹے چھوٹے نکے، جیڑھا اصل دریا چلدا پیا، او پرلے پاسوں پیا، او پارلے پاسوں جیڑھی وݙی ماݨ نہیں ݙسدی پئی۔ اچھا۔ ہاں، ݙسدی پئی۔ وݙی ماݨ ݙسدی پئی ہے۔ اوندے تلے تلے سارا دریا ہی دریا ہے۔ ان تے نکے نکے ٻال ودن تے او تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اچھا۔ اوئے تے توں مرے اتھاں کیویں جیندا ٻیٹھے تے وݙے پاݨی جو دھرپا ݙیندا رہ ویندے۔ اس سائیڈ تے دیکھو کتنا پیارا سین ہے، اساں سارے پہنچ اچھا، کیندا پتر ہے؟ پاولی دا؟ ہاں، ٻہوں ہی اچھا ماحول ہے۔ سوہݨا ہے۔ ٻہوں مزہ آندا پیا ہے۔ انجوائے، کافی انجوائے تھیندی پئی اڄ۔ ویسے وی جمعے دا ݙینہہ ہے تاں انشاءاللہ جمعے دے ٹائم واپس ول ویسوں۔ تاں کافی مزے دا ماحول ہے جی۔ اوں آکھے تے میں پاولے دا پتر ہاں، پر کیڑھے دا سمجھ نہیں۔ اچھا، کوئی شعر تاں سݨا۔ ہاں، شعر سݨاواں، شعر سݨاواں۔ سݨا۔ شعر سݨاواں۔ سݨیندا پیا۔ کھل نہ، سݨیندا پیا۔ شعر سݨاواں۔ ہاں، سݨیندا پیا۔ جھمکے تولے دے، سینے نال لئی ودیاں، ݙکھ ݙتے ڈھولے دے۔ جیب وچ پا نہ آکھاں، ٹرے ڈھولے کوں سݙ مار کے کیا آکھاں۔ گھڑی دی چین ہووے، جیندے دل وچ وہم ہووے۔ گھڑی دی چین ہووے، جیندے دل وچ وہم ہووے۔ آہدن چادر سک ویسی، پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک ویسی۔ ہائے ہائے۔ ہیں؟ کیا بات ہے۔ ڈانس شروع ہے نا۔ تے ماحول چیک کرو، اے چھوٹے چھوٹے ٻچے ہن شودے۔ اتھاں دے ریت دے وچ ودن کلے کلے۔ تے اتھاں ݙیکھو کتنے، میکوں تاں عجیب لڳدا ہے کہ بڑا ݙکھ لڳدا ہے ایں چیز تے۔ تاں ایں چیز دا ݙیکھو کہ شودے چھوٹے چھوٹے ٻال ہن، ایݙے کلیا تلے ݙیہدے پئے وے۔ ساری ریت ہے تاں گرم، کافی ساری گرم ریت ہے۔ تاں کافی اچھا ماحول ہے، بڑا مزہ آندا پیا، انجوائے، کافی انجوائے تھیندی پئی۔ تہاکوں انشاءاللہ بہت مزہ آسی، ساری ویڈیو ݙیکھسو۔ ہݨ اساں تقریباً ݙکھاواں، ٻیڑی کھڑی ہے، اتھاں اساں ویندے پئے ہیں۔ تے نظر آندا پیا ہوسی تہاکوں۔ بڑا سفر کرݨ توں باوجود اساں ہݨ پہنچدے ودے ہیں۔ تاں پچھاں ݙکھاواں کتنا سفر آ، پچھاں ݙیکھو۔ ہݨ میں زوم کریندا پیاں، ساری موٹر سائیکلاں وغیرہ، اے موٹر سائیکلاں، سپر، کافی یعنی کہ اساں سفر کر رہے ہیں۔ تقریباً ہی میݙے ذہن مطابق 2 کلومیٹر سفر کر کے اساں دریا تے پہنچ چکے ہیں، ہݨ سندھ تے قریب۔ جیڑھا نظر آندا پیا ہوسی۔ اس سائیڈ تے ݙیکھو، اے ݙیکھو، لوگ اتھاں کافی مطلب آ کے انجوائے کرݨ آندے، اے ݙیہدے پئے۔ اے گݙی تے ودن، کاراں دے اُتے ودن تے۔ اے کار اتھاں آئی ودی ہے، گݙی ہے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ سجاد خان دی؟ جی ہاں، سجاد خان دی کار ودی ہے، او نہیں ہوندی جتھاں جیویں ہیبت خان دی کار ہے۔ اچھا۔ ہاں، اوویں دی کار ودی ہے سجاد خان دی، او اللہ دا سیل میل کریندے ودے، ݙیہدے ودے دریا شریا کوں۔ اے پر او افضل شیخ نہیں مکوڑی والا۔ اے اوندی رقبہ نال لڳدا پیا ہے۔ اچھا۔ نال سجاد خان دا رقبہ لڳدا پیا ہے۔ اتھاں کافی لوگ، اے نہیں بھئی اساں آئے ودے ہیں، او تہاکوں ہک ݙکھاواں۔ جی۔ او دریا دی کندھی دے اُتے کھاد لݙی کھڑے، اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ایندے اُتے کھاد لݙی کھڑی ہے، ویسی پار پرلی سائیڈ تے ویسی، پرلی کمر تے ویسی ہے۔ اے کار ݙیکھو۔ اے ݙیکھ کیسا ڈیزائن ہے کار، جیویں ہیبت خان دی۔ سلطان راہی دی ہوݨی۔ سلطان راہی دی۔ سلطان راہی دی تے گجراں دی ہوندی ہے کار۔ اے کار اسے ڈیزائن دی ہے۔ کافی انجوائے کریندے پئے ہیں، بڑا مزہ آندا پیا، بڑا ماحول ہے۔ تہاکوں ہݨ اساں ٻیڑی دے نال ونڄ تے ولا مزید ماحول ݙکھیندے ہیں۔ اساں دریا دے اُتے کھڑے ہیں، بس تھک چکے ہیں کافی سفر کرݨ دے باوجود۔ ہݨ اساں ویسوں اپݨے موٹر سائیکل والی سائیڈ تے، تاں دوستاں کے بھائی اتھائیں ویڈیو دا اینڈ کرو۔ تاں اتھائیں ویڈیو دا کریندے پئے اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ تاں سارے بھرا سپورٹ کریسو ساکوں کہ اساں ݙیکھو کتنی دور آئے ودے ہیں، کتنا سفر کر کے آئے ودے ہیں۔ تاں تساں سارا بھراواں دا مہربانی ہوسی۔ شکریہ، ملدے ہیں ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔